لحلبا كفن زنجلي دمجميرا باب الفرج جارك دن ليدا قد سالين 2013 حتى داويا 2016 ينشر نافخوا جكار كتبو دمجميرا باب الفرج هف آواي دمجميرا كي لكنيسة بريطانيا هاتي ديزاين كرن Dinava burç da megelek hurgulî li ser mîkanîzmaya vê demjimêrê dîtin. Çima heman wêne çêkirin û çima heman wêne nûcan kirin. Lê berî em dest pê bikin, me dest bi şuştina burç kir. Ku di salên şer de zêde gemarî bûbû. Ev demjimêr hev awayê heman demjimêra ku li Kenîseyekê Brîtanyayê ye. وزن القطعة 4 كيلو. جبركو سوريا لجير جزاين ولاتين روج آفايا تيما نوجان كرنا دمجميرا باب الفرج لحلبا كفن نكاري بون راس راست بري خو بدن دا صلاتين بريطانيا داكو بآساني وفقرين وق بري تاني لغور الشيانو خباتين خوين تايبت تيدا خبتين نزیکا هر 15 روزان از دوی دمجمری دا دخابتم ددما شر دا توپک لوی دمجمری کتبو لی سپاس خواده را تزراره که زیده نگیشت بو مکانیزم آوی اف دمجمیر د سردما عثمانیان ده سال 1899 به دست اندازیار فرانسی چارلز چارتیه به بری 1500 لیره ترکی هاتبو چیکرن دمجميرا باب الفرج نها لجيهان وك سمبولكا ديروكي بو حلب سوريا وهمو كولتورا جيهاني تينا ساندن